بسم الله الرحمن الرحيم. معكم عبد المالك في قناة تعليم السياقة. نواصلو test numéro 15. هنا ممر خاص بالنسبة للمعوقين، ممنوع مرور بالنسبة للدراجات الهوائية، ممر إجباري بالنسبة للدراجات الهوائية. هنا راه يقولك منعرج إلى اليمين في خطر، ممنوع الوقوف من جهة اليسار من الآن ل 15، طريق منزلقة في خطر، نهاية الطريق مضمون، منحدر 10% في خطر، parc، خروج أطفال في خطر، ممنوع المرور بالنسبة للراجلين. هنا منعرج إلى اليسار في خطر، خروج حيوانات أليفة في خطر، ممنوع مرور بالنسبة للحافلات، ممر إجباري بالنسبة للحافلات، محطة حافلات. عندنا هنا عمود أسبقية يسمح اليمين واليسار عند السيارة الحمراء، وعندنا هنايا خروج دراجات هوائية في خطر، خروج دراجات هوائية في خطر. وعندنا هنايا هذه بالنسبة لهاد السيارة الحمراء، وهنايا ممر إجباري بالنسبة للدراجات الهوائية. ها هو. إذن شكون اللي يفوت؟ تفوت الدراجة الهوائية، عندنا ممر إجباري تاعها تفوت هي الأولى، من بعد دور السيارة الصفراء، دور لاخاطش لو كان دور السيارة الصفراء يضرب الدراجة الهوائية. إذن تفوت هذه الدراجة الهوائية، تفوت بعد دور السيارة الصفراء، بعد السيارة الحمراء تحقق وتفوت. هنا طريق ذو اتجاه واحد، وين تستاسيوني هنا ولا هنا كيف كيف، بغات تستاسيوني هنا مليح، بغات تستاسيوني هنا مليح، لاخاطش هنا الطريق ذو اتجاه واحد. عندنا الطريق ذو اتجاه واحد، والوضعية تاع السيارة هذا راه باغي يدور على اليسار، وضعية خطأ، ما يجيش هنا، خاطش انت عندك طريق وحدة غير تدي. إذا راك باغي تدور على اليمين تجي هاد ال position، إلا راك داير clignotant على اليسار معناتها خصك تجي في هاد الوضعية هنا، وراك تشوف هنايا ال curseur هادي خصك تجي هنا وتدور، وضعية خطأ هادي. هنا ما يقدرش يدوبلي خاص الدخول في خط متصل. هنا ستاسيوني هنا، خاطش هنايا كاين خط متصل ما تقدرش تقطعه، عندك تستاسيوني هنا. هنا راه يقول لك عمود أسبقية يسمح اليمين واليسار. هنا واش تجي؟ تجي إشارة مسبقة لعمود الأسبقية على بعد 150 متر، إشارة مسبقة لعمود الأسبقية على بعد 150 متر. عندنا الأضواء ملونة لتنظيم المرور مع الشرطي، نطبق وضعية الشرطي. الشرطي يسمح بالمرور للسيارة الزرقاء والخضراء، السيارة الصفراء والحمراء يتوقفوا، ينتظروا تغيير وضعية الشرطي ويفوتوا. عندنا نهاية الطريق مضمون على بعد 200 متر، توقف إجباري على بعد 100 متر، توقف إجباري عند السيارة الصفراء، تفوت السيارة الحمراء وتفوت السيارة الزرقاء، السيارة الصفراء تحقق وتفوت. إن شاء الله كنت وصلت المعلومة كما هي، ولا كانش أسئلة ولا استفسار من بينهم سيتير مصطفى اللي راه دايما يسقسيني، ثاني نتوما تقدروا تسقسوني الوقت اللي تبغوا. أسفل الفيديو خلوا لي الأسئلة تاعكم، إن شاء الله نجاوبكم كما هما. سلام.